محشر گناہاں والے پلڑے دے اندر رکھے ویسن، او پلڑا زمین نال لڳ ویسی وزن دی وجہ توں، نیکیاں والا پلڑا خالی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمائن، اللہ نے اعلان کرݨا ہے، لا ظلم اليوم عليك، او كما قال النبي صلى الله عليه وسلم۔ بندہ، میں اللہ نے تیرے نال ظلم نہیں کرݨا، میں اللہ دا ظلم دے ارادے توں ہی پاک ہاں۔ چوتھا سپارہ، سورت دا ناں سورت آل عمران۔ فرمایا، إن الله ليس بظلام للعبيد۔ آیت نمبر 182۔ اللہ بندہ نال قطعاً ظلم نہیں کریندا، اللہ ظلم دا ارادہ ہی نہیں کریندا ہوندا۔ میں اللہ کول تیری ہک نیکی وی پئی ہوئی ہے۔ ہک نیکی کے کریسی؟ بندہ حیران۔ احضروا وزنك، اتھاں نہ کھڑو، ترکڑی دے نال ونڄ کھڑو۔ ہک نیکی اللہ کریم نے منگاوݨی ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم فرمیندن، فرشتے اللہ دے حکم نال کاغذ دا ٹکڑا گھن کے آسن۔ بندہ حیران پریشان کھڑوتا ہے، ہک کاغذ دا ٹکڑا جیندے نیکی لکھی ہوئی ہے۔ 92 گناہاں دے رجسٹر دا مقابلہ کیویں کر سکدا ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن، جس ویلے کاغذ دا چھوٹا جتنا ٹکڑا جیندے اندر ہک نیکی لکھی ہوئی ہونی ہے، او نیکی والے خالی پلڑے دے اندر رکھا ویسی۔ ثقلت البطاقة، او كما قال النبي صلى الله عليه وسلم، 92 گناہاں والے رجسٹر، او پلڑا ہلکا تھی ویسی، تے ہک چھوٹی جہی نیکی والا کاغذ دا ٹکڑا وزنی تھی ویسی۔ اللہ، اجازت ہے، میں ݙیکھ گھناں، ݙیکھاں کیڑھی نیکی میری کاغذ دے ٹکڑے لکھی ہوئی ہے۔ ݙیکھ بندہ، جس ویلے بندہ ݙیکھسی کاغذ دے ٹکڑے دے اندر نیکی لکھی ہوئی ہونی ہے، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایہو ہکو کلمہ شہادت وزنی تھی ویسی سارے 92 گناہ والے رجسٹر تے۔ المیہ اے ہے، اساں کلمہ پڑھا تے ہے لیکن کلمہ سمجھا نہیں۔ مکے والے کیوں کلمہ نہ پڑھدے آپ دے مخالف؟ انہاں کلمہ سمجھا ہئی تاں نہ پڑھدے۔ جے کلمہ پڑھاں چا ساکوں کیڑھی کیڑھی شے چھوڑنی پے ویسی۔ اڄ مسلمان سݙاوݨ والے کلمہ پڑھا ہے لیکن کلمہ سمجھا نہیں۔ تے اے سمجھ گھنو، ایمان صرف زبان نال کلمہ پڑھݨ دا ناں نہیں۔ ایمان دے ݙو حصے ہن، اقرار باللسان و تصدیق بالقلب۔ بندہ زبان نال اقرار وی کرے تے دل نال وی اس نوں سچا منے۔ بچاں کوں چپ کراؤ بھائی، مہربانی فرماؤ بیٹا، میری توجہ خراب ہوندی ہے۔ ہک ساتھی ڈیوٹی ݙیو جی۔ ہݨ میرے ݙیکھو سارے مارکا۔ خالی زبان نال کلمہ پڑھݨ نال مسلمان بندہ نہیں تھیندا۔ زبانی کلمہ پڑھݨ نال ایماندار بندہ نہیں بݨدا۔ دل نال تصدیق ہوئے، دل نال تصدیق تاں کرے، پہلے سمجھے سہی۔ لا الہ الا اللہ دا مطلب، اللہ توں بغیر کوئی عبادت دے لائق نہیں۔ ایݙا وݙا مجمع ݙیکھݨ، اللہ دا ناں جیڑھا اچا چیسی، میں اوندے واسطے دعا کرینا، اللہ اوکوں دنیا آخرت دیاں بھلائیاں نال مالا مال کر چھوڑے۔ ہر قسم دی عبادت دے لائق صرف کون ہے؟ جیڑھا اچا آکھسن اوندے واسطے میری دعا ہے بس۔ ہر قسم دی عبادت دے لائق صرف کون ہے؟ اللہ توں بغیر کوئی عبادت دے لائق نہیں۔ انبیاء کرام دی نبوت برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ اللہ دے رسولاں دی رسالت برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ اولیاء کرام دی ولایت برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ صدیقین دی صداقت برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ صلحاء دی نیکی برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ شہداء دی شہادت برحق ہے، لیکن او عبادت دے لائق نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی شان تے مقام تے رتبہ تے درجہ برحق ہے۔ حسیناں وچوں احسن ہونا برحق ہے، جمیلاں وچوں اجمل ہونا برحق ہے، شریفاں وچوں اشرف ہونا برحق ہے، کریماں وچوں اکرم ہونا برحق ہے۔ لیکن آپ صلی اللہ علیہ وسلم عبادت دے لائق نہیں۔ عبادت دے لائق صرف کون ہے؟ لا الہ الا اللہ دا مطلب، اللہ توں بغیر کوئی عبادت دے لائق نہیں۔ ہر قسم دی عبادت دے لائق صرف اللہ ہے۔ پڑھا ہے، سمجھا نہیں۔ ایمان کیویں مکمل تھیسی؟ تے ترے قسم دی عبادتاں دا وعدہ پئے کریندے نماز وچ۔ التحیات للہ والصلوات والطیبات۔ جملہ دھیان نال سݨے۔ زبان دی عبادت، اے وی صرف اللہ واسطے۔ جسم تے جان دی عبادت، اے وی صرف اللہ واسطے۔ تے مال دی عبادت، اے وی صرف اللہ واسطے۔ میری ترے انگلیاں ݙکھائے۔ زبانی عبادت، جسمانی عبادت، مالی عبادت صرف اللہ کریم واسطے۔ انہاں وچوں ہک عبادت وی اللہ توں بغیر کہیں دی بندہ کرے، اے عابد نہیں، مشرک ہے۔ مشرک، اللہ دی عبادت دے اندر کہیں کوں شریک کرݨ والا۔ ݙو عبادتاں اللہ دیاں کرے تے ہک عبادت اللہ کریم توں بغیر ٻئے دی وی نال چا کرے، اللہ دی وی کرے تے ݙوجھے دی وی کرے۔ زبانی عبادت اللہ دی وی کرے تے ݙوجھے دی وی کرے۔ ایں زبانی عبادت دے اندر اللہ دے نال شریک چا بݨایا ہے۔ جسمانی عبادت اللہ دی وی کرے تے اللہ دے نال کہیں ݙوجھے دی وی کرے۔ ایں جسمانی عبادت دی شریک چا بݨایا، مشرک تھی ڳیا ہے۔ تے مال والی عبادت اللہ دی وی کرے، اللہ دے نال نال کہیں ݙوجھے دی وی کرے۔ ایں مالی عبادت دے اندر اللہ دا شریک چا بݨایا ہے۔ اے خالص عابد نہیں، شرک کرݨ والا ہے۔ پنجواں پارہ، سورت دا ناں سورۃ النساء۔ اے میرے سامݨے سورۃ النساء کھلی ہوئی ہے تے آیت نمبر 48 تے میں انگلی رکھی ٻیٹھا۔ اے پہلی سطر ہے۔ فرمایا، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء۔ اللہ نال شریک کریندے کریندے موت آ ڳئی ہے تے بندہ شرک والے گناہ توں توبہ نہیں کر سڳا، اللہ کریم نے بالکل معاف نہیں کرݨا۔ تے شرک توں علاوہ جتنے وی گناہ ہوئے، اللہ جیندے واسطے چاہسی رحمت نال معاف کر چھوڑیسی۔ اے پنجواں سپارہ ہئی۔ ہݨ چھیواں سپارہ، سورت دا ناں سورۃ المائدہ۔ اللہ کریم فرمیندے، انہ من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنۃ ومأواہ النار۔ آیت نمبر 72۔ جیڑھے بندے اللہ نال نال شریک چا بݨائے، زبانی عبادت اچ، جسمانی عبادت اچ، مالی عبادت اچ، تے شرک کریندے کریندے موت آ ڳئی ہس۔ اللہ فرمیندے، فقد حرم اللہ علیہ الجنۃ، ایجھے بندے تے اللہ جنت حرام کر چھوڑیندے، تے شرک دے اتے موت آئی ہے، تاں مأواہ النار، ایجھے بندے دا ٹھکاݨا ہمیشہ واسطے جہنم ہے۔ اے قرآن پاک ہے۔ مطلب لا الہ الا اللہ دا، ہک واحد لا شریک ہے، نال زبان اقرار کیتئی، پر دل دی نہیں تصدیق ہے۔ دور والاں کوں روز پکارے، ݙتئی چھوڑ جیڑھا نزدیک ہے۔ سب گناہ مٹ ویسن خاکی، نہیں مٹݨی شرک دی لیک ہے۔ ہݨ میں ترے عبادتاں کھولݨ لڳا۔ پہلی پہلی عبادت، جیڑھی عبادت دے اندر اللہ نال شریک کہیں کوں نہیں بݨاوݨا، التحیات للہ۔ زبانی عبادت دے لائق صرف اللہ ہے۔ ہݨ خیال، اسباب جیڑھے ویلے مک ونڄن، ساری طاقتاں جیڑھے ویلے جواب ݙے ونڄن، سارے بندے دے وسائل جیڑھے ویلے ختم تھی ونڄن، تے بندہ مجبور تے بے بس تھی ونڄے، سارے دنیا دے بوہے بند تھی ونڄن، اس ویلے، اوکھے ویلے غیبانہ پکار کرݨا عبادت ہے، تے غیبانہ پکار دے لائق صرف اللہ ہے۔ قرآن پاک دے لفظ، 24 سپارہ، سورت دا ناں سورت حامیم المومن۔ اے میرے سامݨے 24 سپارہ تے سورت حامیم المومن کھلی ہوئی ہے تے آیت نمبر 60۔ فرمایا، وقال ربکم ادعونی استجب لکم۔ تہاݙے پروردگار اعلان کر چھوڑے، ہر اوکھ تے سوکھ وچ، خوشی تے غمی وچ، آسائش تے امتحان وچ، ہر اوکھ تے سوکھ دے اندر جیڑھے ویلے اسباب ختم تھی ونڄن بندے دے، اوں ویلے پکار دے لائق صرف میں اللہ ہاں۔ غیبانہ پکار میں اللہ دی کرݨا تہاݙا کم ہے، تے تہاݙی دعا دے پکار نوں سݨ کے قبول کرݨا میں اللہ کریم دا کم ہے۔ مثال سݨے، وت ہک حوالہ اٹھویں سپارے دا پیش کرݨے۔ ایں مسئلے کوں معمولی نہیں سمجھݨا۔ آپ صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت زید ابن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ طائف وچوں مکے شریف آوݨ لڳے۔ تقریباً 85 کلومیٹر دا سفر ہے۔ ہک خچر والے نال ڳالھ کیتی نے، میرے کول کرایہ گھن، میکوں مکے شریف چھوڑ آ۔ کرایہ مک ڳیا ہے۔ حضرت زید خچر تے سوار تھی ڳئے، روانہ ہو ڳئے، مالک وی نال نال۔ تے جیڑھے ویلے جنگل دا موقع آیا ہے، خچر دے مالک تلوار چا کڈھی ہے، میں تیکوں قتل کرݨا، میری غلطی، قصور۔ خچر دا مالک آکھݨ لڳے، میں ڈاکو ہاں، مسافراں کوں دھوکے نال ہی جا تے گھن آنا ہونا تے قتل کر کے سارا مال لٹ گھننا ہونا۔ حضرت زید فرماوݨ لڳے، مال گھن چا، میکوں قتل نہ کر۔ آکھے نہ، توں میݙا راز کھول ݙیسیں۔ قتل پہلے کریساں تے مال تے قبضہ بعد وچ کریساں۔ حضرت زید سمجھ ڳئے، ظالم نہیں چھڑیندا۔ فرماوݨ لڳے، ݙو رکعت میکوں نماز تاں پڑھݨ ݙے۔ ڈاکو آکھݨ لڳا، پڑھ گھن۔ اے ݙیکھ کے انساناں دی ہݙیاں دے ڈھانچے پئے ہوئے نی، انہاں کوں میں دھوکے نال گھن کے آیا ہم تے قتل کر کے انہاں دے مال لٹ گھدے ہن۔ انہاں وݙیاں نمازاں پڑھیاں ہن، توں ہی پڑھ گھن۔ حضرت زید نماز شروع کیتی ہے، ڈاکو تلوار چائی کھڑوتے قتل کرݨ واسطے۔ حضرت زید فرمیندن، میکوں کجھ وی یاد نہیں آیا۔ جیڑھے ویلے میں نماز نیتی ہے، زبان چوں نکلے، یا ارحم الراحمین، سارے مہرباناں توں وݙا مہربان اللہ توں ہے۔ اوکھے ویلے اسباب تاں ختم ہن، خالی ہتھ ہن، کوئی دنیا دے اندر نہیں جیڑھا ݙیکھݨ والا ہووے اے منظر، نال آبادی وی نہیں، انسان وی نہیں، جیڑھے آوازاں سݨن ہا، اسباب ختم تھی ڳئے۔ اوکھے ویلے جو اللہ کوں ہکل ماری ہم، او ظالم تلوار دا وار کرݨا چاہندا ہئی، تے میݙی زبان چوں نکلے، یا ارحم الراحمین۔ آواز آئی ہے، لا تقتلہ، حضرت زید کوں نہ پیا ماریں۔ اے کون ہے بھائی؟ اے کہیں آواز ݙتی ہے؟ کوئی بندہ نظر نہیں پیا آندا۔ ڈاکو حیران تھی ڳیا ہے، چار چفیر الٹھس، بندہ تاں کونی۔ مطمئن تھی ڳیا، پتہ نہیں ایویں کوئی آواز ہوسی۔ ݙوجھی وار تلوار چا کے وار کرݨ لڳے۔ حضرت زید دی زبان چوں نکلے، یا ارحم الراحمین، سارے مہرباناں توں وݙا مہربان اللہ۔ آواز آئی ہے، لا تقتلہ، قتل نہ کریں۔ اے کون ہے؟ کوئی سمجھ نہیں پئی آندی۔ ڈاکو مطمئن تھی ڳیا جو کوئی نہیں ٻیا۔ تریجھی وار مارݨ لڳے۔ حضرت زید دی زبان وچوں بے قراری دی وجہ توں نکلے، یا ارحم الراحمین۔ آواز آئی ہے، لا تقتلہ، قتل نہ کریں حضرت زید کوں۔ یکدم ہک بندہ گھوڑے دے اتے چڑھا ہویا، گھوڑا بھڄیندا ہویا نال آ ڳیا ہے۔ اوندے ہتھ دے اندر وی ہتھیار ہئی، آ کے اوں گھوڑے سوار نے وار کیتا ہے۔ ڈاکو دی گردن کٹیج کے پرے ونڄ ڈھٹھی ہے۔ جسم ڈاکو دا پھڑکݨ لڳ ڳیا ہے۔ حضرت زید حیران تھی ڳئے۔ فرماوݨ لڳے، گھوڑے تے چڑھ کے آوݨ والا، ڈاکو نوں مارݨ والا، من انت، توں کون ہے؟ گھوڑے سوار جواب ݙتا ہے، انا ملک من السماء السابعۃ، میں ستویں آسمان دا فرشتہ ہاں، اللہ میکوں تیری امداد واسطے بھیڄے۔ جیڑھے ویلے پہلی دفعہ تیں آکھے، یا ارحم الراحمین، میں ستویں آسمان تے ہم۔ اللہ فرمایا، جلدی ونڄ، تے میں اتھوں ہکل ماری ہے، قتل نہ کریں۔ اللہ ستویں آسمان توں میݙی آواز ڈاکو کوں سݨا ݙتی ہے۔ اللہ کر سڳدے۔ تے جیڑھے ویلے تیں ݙوجھی دفعہ آکھیا، یا ارحم الراحمین، میں پہلے آسمان تے پہنچ آیا ہم، اتھوں میں ہکل ماری ہے، قتل نہ کریں، اللہ ڈاکو کوں آواز سݨا چھوڑی ہے۔ تے جیڑھے ویلے تریجھی دفعہ تیں آکھیا، یا ارحم الراحمین، میں زمین تے پہنچ آیا ہم، تے میں آکھیا، قتل نہ کریں۔ بس ایں اوکھے ویلے خالص اللہ کوں ہکل مارݨا تیݙا کم ہئی، تے ستویں آسمان توں میں فرشتے کوں بھیڄ کے تیݙی مشکل کوں حل کرݨا رب کائنات دا کم ہئی۔ مسئلے کوں معمولی نہ سمجھے، اوکھے ویلے غیبانہ پکار عبادت ہے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، الدعاء هو العبادۃ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ نے فرمایا، اسباب جیڑھے ویلے مک ونڄن، اوں ویلے ہکل مارݨا اللہ کوں عبادت ہے، تے عبادت دے لائق صرف اللہ ہے۔ غور کرے، بندہ زبان نال پڑھے لا الہ الا اللہ، اللہ توں بغیر کوئی عبادت دے لائق نہیں۔ تے جیڑھے مشکل تے پریشانی آوے، یا غوث اعظم دستگیر، یا پیر، یا فقیر، یا علی، مولا علی مشکل کشا۔ اے عبادت حضرت شیخ جیلانی دی کریندا کھڑوتا ہے، اے عبادت حضرت علی دی کریندا کھڑوتا ہے، اے عبادت پیر فقیر دی کریندا کھڑوتا ہے۔ اوکھے ویلے غیبانہ پکار کرݨا تاں عبادت ہے۔ لا الہ الا اللہ پڑھدا وی پیا ہے تے عبادت پیر فقیر تے حضرت علی دی کیتی کھڑوتا ہے۔ ایں کیویں کلمے کوں منے؟ کیݙی سوکھی سوکھی آیت ہے، جیڑھی ہر نماز وچ پڑھدے ہیں، ہر رکعت وچ۔ إياك نعبد وإياك نستعين۔ اللہ، عبادت صرف تیݙی کریندے ہیں تے امداد وی صرف تیݙے کولوں منگدے ہیں۔ اے امداد منگݨا عبادت ہے، ما فوق الاسباب۔ اے عبادت دے لائق صرف اللہ ہے۔ میں بخاری شریف دی حدیث سݨینا۔ تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم سفر توں ولے آندن۔ صحابہ کرام بیان کریندن، حضرت جابر راوی ہن، چھاں والے درخت اساں چݨ گھدے، تھوڑی سہی کڈھݨی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم ازیں گھاٹی چھاں والا درخت چݨا سے، آپ سمݨ لڳے، تلوار درخت دی ٹہݨی نال چا لڑکائی نے۔ تے جیڑھے ویلے آپ ستے چھاں تلے، ہک غورث نامی بندہ آندا، دشمن دے مخالف، ہولے ہولے ٹردا ہے، آپ دے قریب آ کے آپ دی تلوار لہا کے سر تے کھڑو کے اچی آواز نال آکھݨ لڳے، من یمنعک منی، تہاݙی تلوار میں چائی کھڑوتا، سر دے اتے ہاں، تلوار میݙے ہتھ اچ اے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم، ݙسو، اڄ میݙے ہتھ وچوں تہاکوں کیں بچاوݨے ہے؟ آپ دی اکھ مبارک کھل ڳئی ہے۔ ݙیہدن دشمن سر تے کھڑوتے تلوار چا کے تے پچھدا پئے، کیں تہاکوں بچاوݨے ہے؟ آپ نے ترے دفعہ بڑے سکون نال فرمایا، اللہ۔ اللہ کوں منݨ والے اچا ناں چیسن اللہ دا، جیڑھے منیندن۔ کے فرمایا؟ نہیں، جیڑھے اللہ کوں منیندن اچا آکھسن، زبان دے تالے کھول کے۔ کیا فرمایا؟ ہݨ انصاف کرو اللہ واسطے، میں اللہ دا واسطہ ݙینا۔ علماء کرام توں پچھو، حدیث پاک ہے کہ نہیں؟ حدیث دی کتاباں وچ اوکھے ویلے وت اللہ دا ناں چاوݨ دی درخواست کرینا۔ اوکھے ویلے سارے ݙوہاں جہاناں دے سردار آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے ایں مشکل ٹائم تے پریشانی دے عالم وچ ہکل کیکوں ماری ہئی؟ ایہو تاں عبادت ہے زبانی۔ اوکھے ویلے اسباب مک ونڄن تاں ہکل اللہ کوں مارݨی ہے۔ جبریل امین نے آ کے دھکا ݙتا ہے، کنڈ دے ٻاہر دشمن ونڄ ڈھٹھے۔ اللہ ٻہوں ݙاڈھا ہے۔ تلوار دشمن دے ہتھ وچوں تلے ڈھے پئی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تلوار چا گھدی ہے۔ فرماوݨ لڳے، میکوں تاں میݙے اللہ بچا گھدے، ہݨ توں ݙسا تیکوں کیں بچاوݨے؟ ساݙے پاسے آہدن، ماری تے الاری ہک برابر ہے۔ زیادتی تاں کر کھڑوتا ہئی۔ کیا آکھیا؟ آپ صلی اللہ علیہ وسلم فرمایا، اچھا اے ݙسا، اتشہد ان لا الہ الا اللہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، توں کلمہ پڑھدیں، مسلمان تھیندیں؟ آکھݨ لڳا، لا۔ کلمہ نہ پڑھدا، مسلمان نہ تھیندا۔ تریجھے سپارے دے لفظ، لا اکراہ، جا وی اوہا نکل آئی ہے۔ مولا عثمان صاحب، میں حافظ ہی کونا۔ لا اکراہ فی الدین، آیت نمبر 256۔ زبردستی کہیں کوں مسلمان بݨاوݨ دی اجازت نہیں شریعت وچ۔ کہیں دے سینے تے بندوق رکھ کے بندہ آکھے، توں کلمہ پڑھ، نہ۔ ساݙا کم سݨاوݨا ہے، منواوݨا نہ منواوݨا تاں اللہ دے وس اچ ہے۔ اچھا، کلمہ نہیں پڑھدا، آکھݨ لڳا، کلمہ تاں نہ پڑھدا، اتنا وعدہ کرینا، تساں میری قوم نال جہاد کرݨ ویندے پئے ہو، میں اپݨی قوم دا تعاون نہ کریساں تہاݙے مقابلے وچ۔ آپ صلی اللہ علیہ وسلم کوں معاف کر ݙتا۔ اساں اوں محبوب صلی اللہ علیہ وسلم دا ناں گھننے ہیں کہ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی جیتا جو سر لینے آئے۔ یہ بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھائے جاؤ اور جواہر لٹائے۔ خوشی اپنی غیروں کے، خوشی اپنی غیروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ہک ڳالھ تے ݙسو چا سارے مارکا۔ نبی سوہݨے دے طریقے چ ݙوہاں جہاناں دی کامیابی ہے کہ نہیں؟ اچا ݙسو تاں۔ تے نبی سوہݨے دا نورانی طریقہ کیڑھا ہے؟ اوکھا ونڄے، پریشانی بݨ ونڄے، اسباب مک ونڄن، ہکل آمنہ دے لال اوں ٹائم کیکوں ماری ہئی؟ اڄ سارے دوست فیصلہ کریندے ہو، جس ویلے کوئی مشکل تے پریشانی آ ڳئی، رزق ودھاوݨ دی ضرورت ہے، صحت دی لوڑ ہے، رزق میرے اچ برکت پئے ونڄے، پریشانی دور تھی ونڄے، کیس اچ پھس ڳیاں، کوئی ہور مشکل آ ڳئی ہے، اے مشکل تے پریشانی وچ ہکل مارݨا عبادت ہے، تے اس عبادت دے لائق صرف کون ہے؟ ایں مسئلے کوں معمولی نہ سمجھے۔ اٹھواں پارہ، سورت دا ناں سورۃ الاعراف۔ اے لکھے حوالہ۔ مولانا عثمان صاحب تہاکوں مسئلہ سݨا ڳئے ہن کہ قرآن ݙیکھݨا ہی ثواب ہے، سݨنا ہی ثواب، پڑھنا ہی ثواب، ݙیکھݨا ہی ثواب۔ اے ݙیکھو، اے آیت نمبر 77 میں کھولی ہوئی ہے۔ اوکھے ویلے جیڑھے بندے آکھے نا، یا رسول اللہ مدد، یا پیر مدد، یا علی مدد، ایں ڳالھ کوں معمولی نہ سمجھے۔ حوالہ سݨو۔ اللہ کریم فرمیندن، حتیٰ اذا جاءتهم رسلنا یتوفونهم قالوا أین ما کنتم تدعون من دون اللہ۔ ترے سوال تاں موت توں بعد تھیوݨے ہن۔ من ربک، تیݙا رب کون ہے؟ من نبیک، تیݙا پیغمبر کون ہے؟ ما دینک، تیݙا دین کیا ہے؟ اے تاں مرݨ توں بعد تھیوݨے ہن۔ ہک سوال مردے ویلے فرشتاں کرݨے مرݨ والے توں، تیاری وی نہیں۔ اللہ واسطے سݨو، گھراں اچ ساݙیاں ماواں بھیݨاں، انہاں کوں ونڄ کے سݨائے قرآن دا حوالہ۔ آیت نمبر 77، سورۃ الاعراف، اٹھواں پارہ۔ فرشتے آ ڳئے موت دے ٹائم۔ روح بندے دی نکلدی آندی ہے، پیراں چوں کڈھ گھنن، گوݙاں چوں، ستھلاں چوں، پیٹ دے سینے چوں نکل آئی ہے۔ روح جیڑھے ویلے گردن والی ہڈی نرگٹ تے پہنچ ڳئی ہے، فرشتے پچھدے پئن، أین ما کنتم تدعون من دون اللہ۔ مرݨ والا بندہ ݙسا، اڄ کتھاں ڳئے نی او پیر فقیر؟ اڄ کتھاں ڳئے نی او نبی ولی؟ اوکھے ویلے جنہاں کوں ہکلاں مریندا ہوندا ہاویں، اڄ کتھاں ڳئے نی؟ اے کھولی ٻیٹھاں، نوٹ کرو پڑھے لکھے دوستو، معنی گھر اچ لکھائے چا۔ اڄ کتھاں ڳئے نی؟ موت توں وݙی تاں اوکھ تیݙے تے نہیں آوݨی۔ دنیا توں ٹرݨ the time وی، اڄ ݙسا کتھاں ڳئے نی؟ ہݨ جواب سݨے۔ مرݨ والا بندہ جواب ݙیندے، قالوا ضلوا عنا۔ اڄ سارے غائب تھی ڳئے، کوئی وی نظر نہیں پیا آندا۔ بس؟ آکھے نہ، نہ۔ اڳوں سݨو، وشہدوا علی انفسہم انہم کانوا کافرین۔ انگلی رکھی ٻیٹھاں لفظ تے، ݙیکھو سارے مارکا، اللہ واسطے ݙیہاڑے قیامت دے نہ آکھے ساکوں مسئلے دا پتہ کون آئی، اے میں کھولی ٻیٹھاں، انگلی رکھی ٻیٹھاں، کہیں دوست کوں شک ہے، آوے آیت the number ݙیکھے۔ مرݨ والے بندے اپݨے خلاف گواہی ݙیوݨی ہے۔ تے کیا آکھݨس؟ انہم کانوا کافرین۔ اوکھے ویلے، پریشانی وچ، مشکل وچ، میں اللہ کوں چھوڑ کے پیراں فقیراں کوں ہکلاں مریندا ہم۔ اے قلندر بابا ہے، اے آس پڄاوݨ والا بابا ہے، اے کھوٹیاں قسمتاں کھریاں کرݨ والا بابا ہے، اے ٻݙدیاں ہویاں ٻیڑیاں پار لاوݨ والا بابا ہے۔ اوکھے ویلے اللہ توں بغیر جنہاں کوں میں سݙیندا ہوندا ہم، کافرین، میں تاں ساری زندگی کافر بݨ کے گزاری وینا۔ اے ݙیکھو حوالہ، اے کھولی ٻیٹھاں، انگلی رکھی ہوئی ہے۔ ہݨ باقی لفظ تہاکوں سمجھ نہ آون، کافرین تاں سمجھ آندا پئے۔ اے لفظ ہی نے کافرین۔ کافرین، ساری زندگی کافر بݨ کے گزاری وینا۔ اپݨے اتے کافر ہووݨ دا فتویٰ لیسی تے فرشتے روح کڈھ گھنسن۔ ہݨ ݙسو مسئلہ چھوٹے کہ ٻہوں وݙے؟ ہائے ہائے۔ دوستو، رحم کرو اپݨے تے اللہ واسطے، گھر مسئلہ ونڄ کے ݙسو۔ قرآن پاک میݙے ہتھ اچ ہے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، میں کلمہ شریف پڑھ چھوڑے۔ جیکوں اللہ دا قرآن ولی آکھے، جیڑھا بندہ اوکوں ولی نہ منے، او کافر ہے، قرآن دا منکر ہے۔ اولیاء کرام دی جتی ساݙے سر دا تاج۔ تہاݙے سامݨے میں سر دا تاج رکھینا، گھنو ولی دی جتی۔ نہ رکھاں، جو مرضی آوے سزا ݙیو۔ تہاݙے سامݨے جتی ولی سچے دی سر دے اتے رکھیساں، میݙا تاج ہے۔ تے قرآن چائی ٻیٹھاں، ڄݨ اعتبار نہ آوے تاں ہݨ میں کیا کراں؟ اللہ دے سچے ولی دی قدماں دی مٹی ساݙی اکھیاں دا سرمہ۔ اولیاء کرام نال پیار برحق، اولیاء کرام نال محبت برحق، اولیاء کرام دی عزت برحق، اولیاء کرام دی تعظیم برحق، اولیاء کرام دا ادب برحق، احترام برحق۔ لیکن اوکھے ویلے غائبانہ پکار کرݨا عبادت ہے، صرف اللہ کریم دا حق۔ 11واں، وݙے حوالے نے۔ 11واں سپارہ، سورت دا ناں سورت یونس، اے لکھا ہے جی، اے آخری سطر ہے، بالکل آخری لفظ ہن۔ آیت نمبر 106، ولا تدع من دون الله ما لا ينفعك ولا يضرك فإن فعلت فإنك إذا من الظالمين۔ اللہ توں بغیر انہاں دی غائبانہ پکار نہ کریں، جیڑھے تیکوں نفع ہی نہیں ݙے سڳدے، نقصان ہی نہیں ݙے سڳدے۔ تے جیکر تیں اوکھے ویلے اللہ توں بغیر غائبانہ پکار کہیں ٻئے دی چا کیتی، فإنك إذا من الظالمين، تیݙا ناں ظالم شمار تھی ونڄݨا ہے۔ آؤ حوالہ سݨو، تفصیل نہیں، اڳلے ݙو گوشے رہ نہ ونڄن، اشارہ سݨینا۔ 17واں پارہ، سورت دا ناں۔ اچھا، تہاݙا کیا خیال ہے؟ ہک فیصلہ تاں کرو چا۔ ساݙا عقیدہ تے ایمان یقین اللہ دے نبیاں آلا اچا رکھݨا ہے؟ ساݙا ایمان تے یقین تے عقیدہ اللہ دے نبیاں آلا ہووے یا نہ ہووے؟ ڈھلا جواب آیا۔ اے حوالہ لکھے سورۃ الانبیاء دا، آیت نمبر 83۔ فرمایا، وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ۔ لفظ سݨو، وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الرَّاحِمِينَ۔ اے حوالہ ہے۔ 18 سال دے بیمار پیغمبر حضرت ایوب علیہ السلام کوں صحت دی لوڑ ہئی، تاں نادیٰ ربہ، رب کوں ہکل ماری نے، اللہ میکوں تکلیف ہے، توں مہربانی فرما تے دور کر۔ اللہ فرمیندن، فاستجبنا لہ، اساں دعا قبول کر کے تکلیف دور کر چھوڑی۔ قصہ نہ، اشارہ۔ وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ۔ آؤ سݨو، 120 سال دی عمر آلے حضرت زکریا علیہ السلام پیغمبر کوں پتر دی لوڑ ہئی۔ فرمایا، وَزَكَرِيَّا إِذْ نَادَىٰ رَبَّهُ۔ وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ، زَكَرِيَّا إِذْ نَادَىٰ رَبَّهُ، رَبِّ لَا تَذَرْنِي فَرْدًا وَأَنْتَ خَيْرُ الْوَارِثِينَ۔ اللہ میکوں اکلا نہ چھوڑ، میݙا کوئی وارث چا بݨا۔ اللہ 120 سال دی عمر وچ یحییٰ علیہ السلام پتر عطا کر چھوڑا۔ صحت دی لوڑ ہے۔ حضرت ایوب علیہ السلام اللہ کوں ہکلاں مریندا نظر آئے۔ اولاد دی ضرورت ہے۔ ضعیف العمر پیغمبر زکریا علیہ السلام اللہ کوں ہکلاں مریندا نظر آئے۔ تے مچھی دے پیٹ آلا پیغمبر یونس علیہ السلام اللہ کوں ہکلاں قصہ نہ، اشارہ۔ فرمایا، وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ مچھی دے پیٹ دا اندھارا، پاݨی دا اندھارا، بدلاں دا اندھارا، رات دا اندھارے ہی اندھارے۔ تے اے جیہاں جیل خانہ ہے مچھی دے پیٹ آلا، اللہ توں بغیر کہیں کوں پتہ ہی نہیں۔ سمندر دی تہہ چ ڳئی بیٹھی ہے مچھی۔ لا الہ الا انت، اللہ تیݙے بغیر ایں مشکل چوں میکوں کڈھݨ آلا ٻیا کوئی نہیں۔ اللہ ایں جا دے وچ تیݙے بغیر میریاں غیبانہ پکاراں سݨݨ والا ہی ٻیا کوئی نہیں۔ اتھاں تیݙے بغیر میݙا حال ڄاݨݨ والا ہی کوئی نہیں۔ اللہ فرمیندن، فاستجبنا لہ۔ اساں یونس علیہ السلام دی آہ و زاری تے غیبانہ پکار مچھی دے پیٹ وچ سݨ کے قبول کر چھوڑی۔ اللہ نجات ݙتی۔ ہݨ ہک آیت سݨو سورۃ الانبیاء دی خاص۔ آیت نمبر 90، اے لکھا ہے۔ اللہ فرمیندے، انہم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورہبا وکانوا لنا خاشعین۔ جتنے وی میں اللہ 1.25 لکھ پیغمبر بھیجے، نیک کماں چ جلدی کریندے ہوندے ہن، تے 1,24,000 کم و بیش پیغمبر یدعوننا، خالص پکاراں میں اللہ دیاں کریندے ہن۔ اڄ فیصلہ ہو ڳیا، قرآن دے میں چار پنج حوالے سݨین۔ ادب تے احترام ساراں دا برحق ہے، لیکن اوکھے ویلے غیبانہ پکار کیندا حق ہے؟ اچا آکھو تاں اللہ کریم رحمت نال مالا مال کرے۔ کیندا حق ہے؟ غیبانہ پکار کیندا حق ہے؟ صحت دی لوڑ ہے، اولاد دی ضرورت ہے، مشکل وچ بندہ پھس ڳئے، غیبانہ پکار صرف اللہ دی کرݨی ہوئی عبادت ہے۔ تے ݙوجھی عبادت دا لا الہ الا اللہ پڑھا ہے، سمجھا نہیں۔ ساݙے علاقے دے اندر ہک جا ہے بلوٹ، اتھاں ہندوؤں دا ہک تھلا ہے، کیول رام دا تھلا۔ ہر سال ہندو آندن ہندوستان وچوں اوں تھلے دی زیارت واسطے۔ پراݨا کوئی کیول رام گزرے۔ ساݙے علاقے دے کوئی سکول ٹیچر ہن، او ڳئے ہوئے ہن سیر تے، ہندو آئے ودے ہن کیول رام دے تھلے تے۔ ہک ماسٹر صاحب آکھا ہندوؤں کوں کہ کلمہ پڑھوا چا تاں کیݙے چنڳے ہیوے تساں، اخلاق ݙیکھو، سوہݨیاں سوہݨیاں ڳلاں باتاں تہاݙیاں۔ انہاں آکھیا کلمہ؟ ہک ہندو آکھیا لا الہ الا اللہ محمد رسول اللہ، بس۔ اڳوں ݙس۔ ماسٹر تاں چپ کر ڳئے۔ ہندو آکھے، کلمہ تاں تساں ہی پڑھدے ہو تے پوجا قبراں دی کریندے ہو۔ میں جو کلمہ پڑھی کھڑوتاں، فرق تاں ݙس نا۔ کلمہ تاں تساں ہی پڑھدے ہو۔ اساں کھڑے بتاں دی پوجا کریندے ہیں، تساں پڑے دی پوجا کریندے ہو۔ وہ پڑے ہیں، یہ کھڑے ہیں۔ کلمہ تاں تساں ہی پڑھدے ہو تے پوجا کریندے ہو تعزیے تابوت دی۔ ہندو آکھے، متاں سمجھو مولوی صاحب مذاق بیٹھا کریندے، سچی ڳالھ سݨاوݨ لڳا۔ فرق کے رہ کے بات۔ کلمہ جو تساں پڑھدے ہو تے نذراں نیازاں تے منتاں منوتیاں ونڄ ݙیندے ہو درباراں دیاں، تہاݙے ساݙے اچ کیڑھا فرق ہے؟ اساں بتاں دے اڳوں نذراں نیازاں ونڄ ݙیندے ہیں تے تساں قبراں دے درباراں تے ونڄ ݙیندے ہو۔ ہݨ کلمہ تاں میں پڑھ گھدا، ہݨ ݙسا فرق کے ہے؟ ماسٹر آہدے میکوں وݙا شرم آیا ہے۔ آکھے کلمہ پڑھا ہیوے تے سمجھ کونی وے کلمے دی، عمل کونی کلمے تے تہاݙا، ایہو کلمے تہاکوں سکھایا ہے۔ ماسٹر شرمندہ تھی کے پچھوں تے ول آیا۔ کلمہ پڑھا ہے تے سمجھا نہیں۔ ݙوجھی عبادت دا وعدہ کیتا اسے، التحیات للہ والصلوات۔ جسم تے جان والی عبادت وی صرف اللہ واسطے۔ اے قدم تے پیر اللہ نے بݨائن۔ قرآن پاک دی ہݨ آیت سݨے، 17واں سپارہ، سورت دا ناں سورۃ الحج، اللہ کریم فرمیندن، وليطوفوا بالبيت العتيق۔ آیت نمبر 29، اے حوالہ ہے۔ لوکاں کوں چاہیدا ہے طواف کرݨا ہووے، طواف صرف خانہ کعبے شریف دا کیتا کرن۔ جیڑھا دوست اچا آکھسی نا بیت اللہ، بیت اللہ اچا آکھݨ والے واسطے میں دعا کریساں، اللہ اوکوں حج تے عمرے دی توفیق ݙے چھوڑے۔ طواف کیڑھے گھر دا؟ پچھلے وی اچا آکھو تاں، طواف کیڑھے گھر دا؟ اللہ جیڑھا اچا آکھے اوکوں بار بار طواف دی توفیق ݙے۔ طواف کیڑھے گھر دا؟ تہاݙے علاقے چ ٻہوں لوک سعودیہ رہندے ہن۔ کوئی سعودیہ چوں ول کے آوے، حج یا عمرہ کر کے آوے، ملاقات تے ونڄے، آکھو حاجی صاحب، حج کرݨ توں بعد، عمرہ کرݨ توں بعد جس ویلے مدینے شریف ڳیا ہاویں، آپ صلی اللہ علیہ وسلم دی مسجد وچ تیں تلاوتاں وی کیتیاں، نمازاں وی پڑھیاں، ریاض الجنت دے اندر نفلیاں وی پڑھیاں، درود ابراہیمی وی ٻہوں پڑھدا رہیا۔ حاجی صاحب، اے ݙسا نبی سوہݨے دی قبر دے کتنے طواف کر آئے؟ حاجی آکھسی، نہیں بھائی نہیں، طواف تاں صرف میں بیت اللہ شریف دے کریندا رہیا ہم۔ تاں جھڳڑا ہی ختم تھی ڳیا۔ اگر خانہ کعبے توں بعد کہیں جا دے طواف دی اجازت ہوندی شریعت وچ، تاں آپ صلی اللہ علیہ وسلم دی قبر منور دے طواف دی اجازت ہووے ہا۔ جس ویلے شریعت وچ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دی قبر دا طواف کرݨ دی اجازت نہیں، تاں پاکستان دی قبراں تے درباراں دا طواف کتھوں جائز تھی ڳیا ہے؟ ایمان نال ݙسو، جیڑھی پاکستان وچ قبراں تے دربار بݨے پئین، انہاں قبراں دی شان زیادہ ہے یا نبی سوہݨے دی قبر دی شان زیادہ ہے؟ چپ کر ٻیٹھے ہو۔ رب کعبہ دی قسم، ساݙا عقیدہ تے ایمان ہے، جیڑھی قبر دی مٹی آپ دے جسم مبارک نال لڳی ہوئی ہے، ساری دنیا دی اعلیٰ توں اعلیٰ زمین دیاں مٹیاں جمع کرو، آپ دے جسم مبارک نال لڳݨ والی قبر دی مٹی دے ہک ذرے دی شان دا مقابلہ ساری کائنات دی زمین دی اعلیٰ توں اعلیٰ مٹی نہیں کر سڳدی۔ کوئی مٹی لڳی ہوئی ہے ولی دے وجود نال قبر دی، کوئی مٹی لڳی ہوئی ہے پیر صاحب دے وجود نال، مٹی قبر آلی، تے او مٹی جیڑھی آپ دے جسم مبارک نال قبر دی لڳی ہوئی ہے، ساری قبراں وچوں نبی سوہݨے دی قبر دی شان زیادہ۔ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم دی قبر منور دا طواف کرݨ دی شریعت دے اندر اجازت نہیں، تاں پاکستان دی قبراں تے درباراں دا طواف کتھوں جائز تھی ڳیا ہے؟ طواف عبادت ہے، انہاں قدماں نال طواف عبادت ہے، تے طواف والی عبادت صرف اللہ کریم دے گھر دی کرݨی ہے۔ نوجواناں کوں کیڑھا پتہ، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، وݙی عمر والے، تساں تاں ناں سݨیا ہوسی گامݨ سچیار دا۔ وݙے ہی ہا ناں نہیں وے کریندے، ہݨ میں کیا کراں؟ ناں سݨیا نے؟ سݨیا ہویا نے نا؟ ماشاءاللہ۔ تساں تاں ناں سݨیا، میں اوندی قبر ݙٹھی ہے اچ شریف وچ۔ اساں پہنچے قبرستان وچ، تقریراں تے میں ڳیا ہویا محمد پور شرقیہ، دوست گھن ڳئے نال قبرستان اچ شریف دا۔ ہک بندے نک بند کیتا ہویا ہئی، اے انگلیاں نال ایویں، تے منہ ہی بند، تے ہک قبر دا طواف پیا کرے۔ ݙو چکر جیڑھلے لائنس تاں ساہ ترٹ ڳئے۔ وت خیر ساہ گھن کے نا، تے وت نک منہ گھٹ کے تریجھے چکر تک نہیں پہنچا جو ساہ وت ترٹ ڳئے۔ وت کھڑو ڳئے۔ میں حیران، میں ساتھیاں کول پچھا، اے کیا معاملہ ہے؟ انہاں آکھا، اے گامݨ سچیار دی قبر ہے۔ اچھا، او وݙکیاں کول ناں سݨیا سے کہ ہاں، لوگاں دا عقیدہ ہے بھئی نک تے منہ بند کر کے تے ساہ گھٹ کے جیڑھا ایندی قبر دے ست چکر طواف دے لاوے چا، گامݨ سچیار اوندی حاجت پوری کر ݙیندا ہے۔ اے تاں بندہ نک منہ بند کر کے تے طواف ودا کریندا ہے۔ او ݙو ترے چکر لاوے تے ساہ ونڄے ترٹ، او نہ ساہ بند کر کے ست چکر لڳے نا۔ مذاق بݨ ڳیا۔ میں قرآن چائی ٻیٹھاں، میں اکھیں نال ݙیکھ آیاں۔ ݙیکھ آئے ہو؟ ماشاءاللہ۔ بیت اللہ اچا آکھسو تاں میں دعا کریساں حج عمرے دی تہاݙے واسطے۔ طواف کیڑھے گھر دا؟ اچا۔ طواف کیڑھے گھر دا؟ طواف عبادت ہے، عبادت صرف اللہ کریم دے گھر دی کرݨی ہے، طواف والی۔ جے شریعت وچ نبی سوہݨے دی قبر دے طواف دی اجازت نہیں، تاں پاکستان دی قبراں دا طواف کتھوں جائز تھی ڳیا ہے؟ قرآن دی آیت ہے، وليطوفوا بالبيت العتيق۔ اے متھا اللہ کریم نے بݨایا ہے، تے متھے نال سجدہ صرف اللہ کریم دا حق ہے۔ ہݨ خیال، سجدے دیاں ݙو قسماں، ہک ہے سجدہ عبادت دا تے ݙوجھا ہے سجدہ عزت والا، تعظیمی، ادب والا، احترام والا۔ ہݨ پڑھے لکھے دوست غور کرے جملے تے۔ صحابہ کرام عرض کیتی، حضرت أنت أحق، قبر تے سجدہ تھیندا میں ݙیکھ کے پچھا، اے سجدہ کیوں کیتا ای؟ مولوی صاحب، تہاکوں کیڑھی تکلیف ہے؟ میں سجدہ تعظیمی پیا کرے، میں کوئی خدا تاں نہ سمجھیندا، میں کوئی خدا سمجھی کھڑاں؟ تاں عزت تے ادب پیا کرینا، احترام پیا کرینا۔ صحابہ کرام عرض کیتی، حضرت، أنت أحق أن يسجد لك۔ عرب توں ٻاہر رہوݨ والے عجم دے بندے اپݨے بادشاہاں دے سامݨے تعظیمی سجدہ کریندن۔ اساں تہاݙا تعظیمی ادب تے احترام والا سجدہ کرݨا چاہندے ہیں، اجازت ݙیو۔ قال النبي صلى الله عليه وسلم۔ اچھا، اے ݙسو، صحابہ کرام جو آپ صلی اللہ علیہ وسلم دا سجدہ کرݨا چاہندے ہن، آپ کوں خدا سمجھ کے؟ چپ کر ٻیٹھے ہو۔ آپ خدا ہن تے اساں سجدہ کریں نا۔ عبادت والا سجدہ نہ کرݨا چاہندے، تعظیم تے ادب تے احترام واسطے سجدہ کرݨا چاہندے ہن۔ قال النبي صلى الله عليه وسلم: لو كنت آمر لأحد أن يسجد لأحد لأمرت النساء أن يسجدن لأزواجهن۔ آپ نے فرمایا، میری شریعت وچ انسان دے سجدے دی گنجائش ہوندی تاں میں بیوی کوں حکم ݙیواں ہا، خاوند دا تعظیمی سجدہ کر۔ بیوی کوں خاوند دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ کہیں اولاد نوں والدین دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ شاگرد کوں استاد دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ کہیں مرید کوں مرشد دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ تے تساں صحابہ کرام کوں میں امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے تعظیمی سجدے دی اجازت نہیں۔ سجدہ کرݨا ہے تاں صرف اللہ کریم دا کرݨا ہے۔ پچھلی شریعت وچ سجدہ تعظیمی جائز ہے ݙوجھے دا، ساݙی شریعت وچ سجدہ تعظیمی وی انسان دا حرام قرار ݙتا ڳیا ہے۔ سجدہ عبادت دا ہر شریعت وچ صرف اللہ دا ہئی۔ تعظیمی سجدہ پچھلی شریعت وچ ہئی پیا وݙیاں دا، لیکن ساݙی شریعت وچ اس توں ہی منع کر ݙتا ڳیا۔ ہݨ اے ݙسݨا ہے، اچا جیڑھے ایماندار پکے اچا ٻولیسن، پیر دی شان زیادہ یا نبی سوہݨے دی شان زیادہ؟ ولی دی شان زیادہ یا نبی سوہݨے دی شان زیادہ؟ اچا آکھو تاں۔ مرشد دی شان زیادہ یا آمنہ دے لال دی شان زیادہ؟ میں لکھاں کروڑاں مرشد قربان چا کراں نبی سوہݨے دی قدماں دی خاک توں، سینکڑاں ولی قربان چا کراں نبی سوہݨے دی جتی دی خاک توں۔ جس ویلے آپ صلی اللہ علیہ وسلم نے اپݨے تعظیمی سجدے دی اجازت نہیں ݙتی، تاں کیڑھا ولی ہے، کیڑھا پیر فقیر ہے، کیڑھی قبر تے دربار ہے، جیندے کوں تعظیمی سجدہ کرݨا جائز ہووے؟ دیندار ساتھیو، جیڑھے ویلے سجھ نکلدا، سجھ سݙیندے ہو نا؟ سجھ نکلدا پیا ہووے، نماز جائز ہے؟ چپ کر ٻیٹھے ہو۔ اوکھی ڳالھ تاں نہیں پچھی، جائز ہے؟ انا للہ، کائنا کیویں آہدے ہو؟ اللہ دی نماز پڑھݨی ہے، جائز ہے؟ انا للہ، اللہ دی نماز پڑھݨی ہے یار، سجھ نکلدا پئے، جائز ہے؟ ݙٹھا نے؟ اللہ کریم توحید دے معاملے وچ کتنی غیرت آلا ہے۔ جیڑھے ویلے سجھ نکلدا پیا ہے، میں اللہ دا سجدہ وی نہ کرے، متاں ݙیکھݨ آلے والے کوں شک پئے ونڄے جو سجدہ سجدہ پیا کریندے۔ شریعت دا مسئلہ ہے، شک آلی جاہ توں ہی بچݨا ہے۔ جنہاں خیرات ونڈاوݨی نا دوست، اوہی سݨ گھنو مسئلہ۔ سب توں پہلے حصہ ٻال کوں ݙیوݨا چاہیدا ہے۔ کیوں؟ ٻال دے اندر حوصلہ نہیں ہوندا، صبر نہیں ہوندا۔ ہݨ ونڈاوݨ والے دی نیت ہے، ٻالاں کوں زیادہ حصہ ݙیساں وݙیاں توں۔ نہیں، نہیں، آکھے پہلے ٻالاں کوں ݙے، متاں ٻال بے صبرا تھی کے ہتھ اݙے چا، چاچا ماما میکوں ہی ݙیویں ہا۔ تے بندہ بندے دے سامݨے ہتھ اݙے، اللہ دی غیرت برداشت نہیں کریندی۔ ہتھ بݨاوݨ والا اللہ، تے اݙݨ دے لائق وی صرف اللہ۔ حاجی صاحبان کول پچھو، آپ صلی اللہ علیہ وسلم دی قبر منور تے بندہ ونڄے تے ہتھ چا کے آپ صلی اللہ علیہ وسلم دی قبر والے پاسے اللہ کول دعا منگݨ لڳے، جیڑھے شرطے دے پہرے دار کھڑوتن، مونڈھیاں چوں نپ کے پھیر کے کعبے شریف نوں منہ کر چھوڑیندن۔ ہتھ چا کے دعا منگݨی ہے، کعبے شریف نوں منہ کر کے منگ۔ منگدا اللہ توں پیا کہ ایں پاسے منہ نہ کر۔ متاں ݙیکھݨ والے کوں شک پئے ونڄے جو نبی سوہݨے توں منگدا۔ غیرت دا مسئلہ ہے، توحید والا، اللہ دی غیرت دا۔ او احباب خیال، قدم بݨاوݨ والا اللہ، تاں طواف دے لائق صرف بیت اللہ، ہتھ بݨاوݨ والا اللہ، ہتھ پھیلاوݨ دے لائق وی صرف اللہ، متھا بݨاوݨ والا صرف اللہ، تاں متھے دے نال اچا اللہ دا ناں چاوݨا ہے، سجدے دے لائق صرف کون ہے؟ تے تریجھی ہے مالی عبادت، والطیبات۔ لا الہ الا اللہ پڑھا سے پر سمجھا نہیں۔ لا الہ الا اللہ دا مطلب ہے ہر قسم دی عبادت دے لائق صرف اللہ ہے۔ تے مال والی عبادت نذر ہووے، نیاز ہووے، منت ہووے، منوتی ہووے، صدقہ ہووے، خیرات ہووے، اے عبادت ہے، عبادت دے لائق صرف اللہ ہے۔ چوتھا پارہ، سورت دا ناں سورۃ النساء۔ اے لکھیا حوالہ، قرآن ݙیکھݨا ثواب ہی نہیں۔ فرمایا، حرمت علیکم امہاتکم۔ آیت نمبر 23، اماں نال نکاح کرݨا حرام ہے۔ قرآن سچ ہے، چپ کر ٻیٹھے ہو۔ وبناتکم، دھی نال نکاح کرݨا حرام ہے، شریعت وچ اللہ منع کیتا ہے۔ واخواتکم، بھیݨ نال نکاح حرام ہے۔ وعماتکم، بوا نال نکاح حرام ہے۔ خالاتکم، ماسی نال نکاح حرام ہے۔ ہک آیت ہے پورے قرآن وچ۔ اماں نال نکاح حرام، دھی نال، بھیݨ نال، بوا نال، ماسی نال۔ اے اڳوں ساری آیت ہے، میں اشارہ کیتا ہے۔ کہیں دا اختلاف کوئی، سارے آہدن بھئی مسئلہ ایویں ہے۔ تے ہݨ جیڑھی آیت ݙکھاوݨ لڳا، چار قرآن دی آیتاں ہکے مضمون دیاں۔ اے ݙوجھا سپارہ ہے، نوٹ کریندے ہوئے جے کوئی شوق ہوئے۔ فرمایا، انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ۔ آیت نمبر 173، ݙوجھا پارہ سورۃ البقرہ، تے چھیواں سپارہ سورۃ المائدہ۔ حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ اے حوالہ ہے، ݙو آیتاں ہو ڳئیاں۔ آیت نمبر 3 ہے۔ اٹھواں سپارہ، سورت دا ناں ہے سورۃ الانعام۔ قل لا اجد فیما اوحی الی محرما علی طاعم یطعمہ الا ان یکون میتۃ او دما مسفوحا او لحم خنزیر فانہ رجس او فسقا اہل لغیر اللہ بہ۔ آیت نمبر 145۔ اتھے ٻیٹھے ہو، حوالہ قرآن ݙیکھݨا ثواب ہی نہیں، انگلی رکھی ٻیٹھا۔ تے چوتھی آیت، 14واں پارہ، سورت دا ناں ہے سورۃ النحل۔ اللہ فرمیندے، انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ بہ۔ آیت نمبر 115۔ ہݨ ہکے مضمون دیاں چار آیتاں، حرم، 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 حرمت، معنی سݨو۔ جیڑھا حلال جانور آپ توں آپے مر ڳئے، ٻکری ہے، ڳاں مر ڳئی ہے، شریعت دے حکم دے مطابق، شریعت دے طریقے دے مطابق اوکوں ذبح نہیں کیتا ڳیا، ٻکری مر ڳئی، ککڑی مر ڳئی، حرام۔ نمبر 2، والدم، کوہندے ویلے جیڑھا خون نکلدے دھار مار کے، او وی حرام۔ تے نمبر 3، ولحم الخنزیر، خنزیر دا گوشت وی حرام۔ تے نمبر 4، وما أہل لغیر اللہ بہ۔ اے ترے حرام منیندے ہو؟ جی اللہ منیندے ہیں۔ کہ چوتھا وی من گھنو۔ اللہ توں بغیر کہیں دے ناں دی منت ہووے، منوتی ہووے، نذر ہووے، نیاز ہووے، اے چوتھے نمبر والی شے وی حرام ہے۔ قرآن سچا۔ او تاں ہک آیت ہے، اماں نال نکاح حرام، بھیݨ نال نکاح حرام، دھی، اے تاں چار آیتاں۔ ہݨ سوچو، ٻکری کھڑوتی ہے گھر اچ، لیلا دمبا کھڑوتے گھر اچ، تے بندے نے آکھیا، دمبا تے ٻکری فلانے دربار دی منت ہے، فلانے دربار دی منوتی ہے، فلانے بابے دے ناں دی نذر ہے، فلانے حضرت صاحب دے ناں دی نیاز ہے۔ اے لفظ منہ چوں نکلے، او ٻکری تے لیلا تے دمبا حرام تھی ڳیا ہے۔ چار قرآن دی آیتاں۔ تساں آکھو لفظاں نال او کیویں حرام تھی ڳئے؟ لفظ منہ چوں نکلے نا، اے کیویں حرام تھی ڳئے؟ ہئی تاں حلال۔ ہݨ آپ فیصلہ کرو دوست، ہک آدمی دا نکاح ہے ہک عورت نال، نکاح توں بعد عورت حلال ہے، تے جیڑھے ویلے طلاق والے لفظ منہ چوں نکلے، طلاق دے لفظ خاوند دے منہ چوں نکلے، بیوی حلال ہے یا حرام تھی ڳئی ہے؟ لفظاں نال کیویں حرام تھی ڳئی ہے؟ ہاں، سݨدے پئے ہو، اے لفظ تاں ہن حرام حلال کرݨ والے۔ طلاق والے لفظ منہ چوں کڈھے، حلال بیوی حرام تھی ڳئی ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ ہاں۔ تے اے لفظ کڈھے وی تاں حرام کرݨ والے لفظ ہن۔ اے فلانے دے ناں دی منت ہے، نذر و نیاز۔ کیوں؟ إن النذر عبادة والعبادة لغير الله كفر۔ نذر و نیاز عبادت ہے، منت منوتی عبادت ہے، تے اے عبادت صرف اللہ کریم دا حق ہے۔ تے جیکر نذر و نیاز تے منت منوتی کہیں ݙوجھے دے ناں دی منی ہے چا، تاں عبادت ݙوجھے دی بݨ ڳئی ہے۔ اے لفظ آکھݨ والا بندہ شرک اچ دھس ڳیا ہے، تے او شے وی حرام تھی ڳئی ہے۔ قرآن دا مسئلہ اے لکھا ہے۔ میرے سامݨے رب العالمین دی لاریب کتاب، اللہ تیرے سمجھاوݨ دے انداز توں قربان ونڄاں۔ مالک کائنات دا قرآن پاک میں کھولا، آیت نمبر 95، يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم۔ جیڑھے بندے احرام پا گھدے، چادراں احرام دیاں چا ٻدھیاں، نیت کر گھدی اس، جیڑھے ݙو رکعتاں پڑھ کے نیت کر گھدی ہے، احرام دی حالت وچ ہے، اللہ فرمیندے، لا تقتلوا الصيد وأنتم حرم، جیڑھے ویلے احرام دی حالت وچ ہووو شکار نہ کرے، تے جیڑھا احرام دی حالت والا بندہ شکار چا کرے، ٻکری دا شکار چا کیتس، نیزے نال، تلوار نال، کہیں ٻکری تے ہرن دا شکار چا کیتا اس، خیال، ہݨ ٻکری کوں کوہ چھوڑس۔ مسئلہ سمجھے؟ ہے احرام دی حالت وچ شکار کیتے، ہرنی دا شکار کیتے، جنگلی ٻکری دا شکار کیتے، اے شکار حرام ہے۔ سݨدے ٻیٹھے ہو؟ او شے کی ہے؟ حرام ہے۔ اللہ جو منع کیتا ہے۔ ہݨ تساں آکھو، اے کیویں؟ ہئی تاں ٻکری حلال، جیویں شریعت دا حکم ہے، اونویں کٹھس، رڳاں ہی ٹھیک کٹیاں ڳئیاں، اے کیویں؟ اللہ جو منع کیتا ہے۔ جس ویلے اللہ کریم منع کر چھوڑے، احرام دی حالت وچ بندہ شکار چا کرے، شے حلال ہئی، ٻکری حلال ہئی، ہرنی حلال ہئی، سیہڑ حلال ہئی، احرام دی حالت وچ جو ہئی شکار کیتس، او شے حرام تھی ڳئی ہے۔ ایویں لفظ منہ چوں نکلے، اے فلاݨے دے ناں دی منت منوتی ہے، انہاں لفظاں نال حلال شے وی حرام تھی ڳئی ہے۔ اے ݙسو، جیڑھا جانور ہووے حرام، کھرکا ہے، میں مثال ݙینا، حرام ہے، ہݨ ایندے اتے میں اگر تکبیر پڑھاں، حلال تھی ویسی؟ حرام ہے۔ حرام ہے۔ حرام ہے۔ انا للہ، تکبیر نہیں پڑھی۔ حرام ہے۔ بادشاہو، تساں کمال کریندے ہو، ݙاڈھے لوک ہو، تکبیر میں نہیں پڑھی۔ حرام ہے۔ اچھا، او پہلے کول حرام ہے، ٹھیک۔ تکبیر، بسم اللہ اللہ اکبر، بسم اللہ واللہ اکبر، اے شے کوں حلال حرام کرݨ واسطے نہیں۔ اے محلل نہیں، اے مزکی ہے۔ جس ویلے تکبیر پڑھی سے، کٹھائی سے حلال جانور، ہݨ ٻکری کھڑوتی ہے حلال، جتنے توڑی تکبیر پڑھ کے کٹھا نہ ونڄے، ایکوں کھاوݨا جائز نہیں۔ ہݨ جیڑھے تکبیر پڑھ کے کوہ چھوڑا سے، ہݨ کھاوݨا ایندا حلال تھی ڳیا ہے۔ تکبیر، بسم اللہ اللہ اکبر، اے حلال کوں حرام کرݨا یا حرام کوں حلال کرݨ واسطے نہیں ہوندی۔ تکبیر دا مقصد ہے، پہلے ٻکری کھڑوتی ہے جیندی، کھاوݨا ایندا حلال نہیں، کوئی گوشت دا ٹوٹا جیندی ٻکری دا کپ کے کھاوے جائز نہیں۔ بسم اللہ اللہ اکبر پڑھ کے، تکبیر پڑھ کے کٹھا سے، ہݨ کھاوݨا ایندا حلال تھی ڳیا ہے۔ تے جیڑھی شے پہلے توں حرام ہووے، اوندے تے تکبیر پڑھاں پیا، او کیویں کھاوݨا جائز ہے میرے واسطے؟ جس ویلے زبان وچوں نکلے، اے ٻکری تے دنبہ تے لیلا، اے مرغا فلاݨے دربار دی منت ہے، اللہ نے چار جئیاں تے فرمائے، او تھی ڳئی حرم حرام۔ ہݨ ہک وار نہیں، لکھ واری تکبیر پڑھاں، کھاوݨا اوندا جائز نہیں، او حلال نہیں ہو سڳدا۔ اے تاں عبادت ہے، اے تاں غیر دی عبادت کیتی، شاید تاں مشرک بݨ ڳیا ہے۔ تے متاں معمولی سمجھے پئے مسئلہ۔ حدیث پاک وچ آیا ہے، قال النبی صلی اللہ علیہ وسلم، مر رجلان علی قریہ۔ آپ صلی اللہ علیہ وسلم، بیٹا ٻہہ ونڄ۔ ݙو بندے ویندے پئن، پردیسی ہک وستی دے کولوں گزرے، وستی آلاں روک کے تے نہیں ونڄݨ ݙیندے۔ پردیسی ہیں، مہربانی کہ نا، ساݙا میلہ لڳا ہویا ہے دربار تے، تے میلے آلی ݙیہاڑاں وچ جیڑھا بندہ اتھوں لنگھے، جتنے توڑی دربار دے ناں دی منت منوتی نہ ݙیوے، نذر و نیاز اساں ونڄݨ نہ ݙیندے ہوندے۔ کوئی شے وے دربار دے ناں تے نذر و نیاز ݙیو چا، اساں تہاکوں چھوڑ ݙیسوں۔ ہک بندہ آکھݨ لڳا، لیس عندی شیء، حدیث دے لفظ۔ تہاݙا ایمان کیویں ݙیکھݨ، میکوں ݙسو، نبی سوہݨے دی زبان سچی ہئی؟ اللہ دی قسم ہے، سچی ہے۔ کائنات دا نظام الٹ پلٹ تھی سڳدا ہے، آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان غلط نہیں تھی سڳدا۔ ہک بندے آکھے، ہئی کچا وچوں، آکھے جی، لیس عندی شیء، میرے کول کوئی شے نہیں ہے، جو شے کونا کے شے ݙیواں۔ انہاں آکھیا، کوئی مسئلہ نہیں۔ قرب ولو ذبابا، جان بچاوݨا چاہنا ہے، ہک مکھی چا نپ مار کے دربار دے ناں دی منت منوتی چا ݙے، نذر و نیاز چا ݙے، اساں تیکوں چھوڑ ݙیسوں۔ بندے نے مکھی چا نپی ہے مار کے، دربار دے ناں تے چا ݙتیس نذر و نیاز، منت منوتی، فخلوا سبیلہ۔ وستی آلے آکھݨ لڳے، ونڄ، تیکوں کجھ وی نہیں آہدے۔ ݙوجھے کوں آکھائے، توں وی مکھی چا ݙے، تیکوں وی چھوڑ ݙیسوں۔ بندہ آکھݨ لڳے، جان دے ٹکڑے کروا ݙیساں، ہک مکھی وی اللہ توں بغیر کہیں دے ناں دی منت منوتی نہ ݙیساں۔ اساں تیکوں مار چھوڑیسوں۔ آکھݨ لڳا، کوئی پرواہ نہیں، جان قیمتی نہیں، ایمان قیمتی ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے، وستی آلاں اوں بندے کوں مار سٹا۔ پہلا بندہ جیڑھا مکھی ݙے کے دربار دے ناں دی نذر و نیاز تے منت منوتی، جان بچا کے نکل ڳیا۔ آخر ہک ݙیہاڑ موت تاں آوݨی ہس نا۔ جیڑھے ویلے موت آئی، شرک اتے موت آئی، توبہ نہیں کر سڳا، دخل النار، مشرک ہووݨ دی وجہ توں ہمیشہ واسطے جہنم دا ٻالݨ بݨ ڳیا۔ تے جیڑھے بندے جان دے ٹکڑے کروائے، ہک مکھی وی اللہ توں بغیر کہیں دے ناں تے نہیں ݙتی، شہید تھیوݨ توں بعد دخل الجنۃ، جنت دا وارث بݨ ڳیا۔ بندہ شے اللہ دے ناں دی منے، اللہ، اے دیگ چڑھیندا پیاں تیݙے ناں دی، غریباں مسکیناں کوں کھویندا پیاں، سوا مہینہ میݙے ابے دی روح نوں پہنچاویں، اللہ میݙے عمل قبول فرما، ثواب میݙے مرشد دی روح نوں پہنچا۔ اللہ ایسا مہربان ہے، ثواب انہاں دی روح نوں پہنچا کے انہاں دے درجے بلند کر چھوڑیندا ہے، تے بندے دا اپݨا ثواب وی اللہ گھٹ نہیں تھیوݨ ݙیندا۔ اے کݨکاں تہاݙیاں پکیاں کھڑوتیاں ہن، زمیناں آباد ہن، ساݙے پاسے تاں چند ݙیہاڑاں پہلے مرغی دے انڈے دے برابر نناواں آیا۔ تقریباً کوئی ترے ہک ہفتے تھیوݨ آلے ہن، 2 ہفتے تھیوݨ آلے ہن، اتنا اتنا۔ تے جیڑھے پاسے لہر آئی ہے، ایویں فصلاں تباہ تھئین، معلوم تھیندے اتھاں داݨا ہی کونی۔ ہاں، آکڑ نہ کرے۔ قرآن پاک دے لفظ ہن، افرأیتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون لو نشاء لجعلناه حطاما فظلتم تفكهون إنا لمغرمون بل نحن محرومون۔ اے حوالہ قرآن دا سامݨے، سورۃ الواقعہ۔ اللہ فرمیندے، ڳالھ تاں کرو زمیندارو میݙے نال، جیڑھا داݨا زمین دے اندر ونڄ کے کاشت کریندے ہو، زمین دا ہاں چیر کے ہلاں نال داݨا ونڄ کے سٹائی وے۔ اللہ فرمیندے، خبردار، زمین ہے تیݙی خوراک نہیں، بندے دی امانت ہیوی۔ ہک داݨے دے بدلے ست سٹے اللہ ڄما چھوڑے، ہر سٹے دے اندر 100 100 داݨے۔ زمیندار داݨا سٹے، کوئی پردہ نہیں اتے، کوئی غلاف نہیں۔ اللہ 700 داݨے پردے دے غلاف وچ ولیٹ ولیٹ کے، لکا لکا کے ݙیندا پیا ہے۔ فرمایا، میں چاہواں ساری بݨی بݨائی فصل تہاݙی چور چور کر سٹاں، خالی ڳالھیں کریندے رہسو، انا لمغرمون۔ ہائے ہائے، چٹی چا ڳئے، کھاداں دے خرچے وی ڳئے، پاݨی مل دا لوایا سے سارا ضائع ڳیا، محنت مزدوری ساری ضائع تھی ڳئی، ہائے ہک داݨا وی ہتھے نہیں ہے۔ اللہ کر سڳدا ہے۔ تے زمین دے اندر بہاراں تے رونقاں بݨاوݨ والا اللہ، تاں فصلاں وچوں حصہ کڈھݨ دے لائق وی کون ہووݨا چاہیدا ہے؟ اے نعمتاں اللہ ݙیوے، رونقاں اللہ پیدا کرے، جانور دے تھݨاں وچوں چٹے رنگ دا کھیر اللہ پیدا کرے، تاں حصہ دے لائق وی صرف کون ہووݨا چاہیدا ہے؟ اے عبادت ہے، تے عبادت صرف اللہ کریم دا حق ہے۔ لا الہ الا اللہ دا معنی، اللہ توں بغیر کوئی عبادت دے لائق نہیں۔ زبانی عبادت ہووے، جسمانی عبادت ہووے، مالی عبادت ہووے، ہر قسم دی عبادت دے لائق صرف اللہ ہے، ٻیا کوئی نہیں۔ تے مسئلہ کہیں سݨایا تے سمجھایا؟ محمد رسول اللہ۔ 23 سال دی آپ دی محنت، جو کجھ بیان کیتا ہے، اے تاں سمندر جو ہک قطرہ ہی نہیں۔ حضرت مولانا حسین علی صاحب رحمۃ اللہ علیہ، ساݙے وݙے حضرت، جماعت دے بانی، شیخ المشائخ حضرت مولانا حسین علی صاحب رحمۃ اللہ فرمیندے ہن، اے ݙوہڑا نہیں مکدا، کسے ݙکھیے ڳایا ہئی۔ اے ݙوہڑا نہیں مکدا، کسے ݙکھیے ڳایا ہئی۔ اے تاں 23 سال دی آپ صلی اللہ علیہ وسلم دی محنت ہے۔ بندہ گھنٹے سوے چ کے کجھ بیان کر سڳدا ہے؟ جو کجھ بیان کیتا ہے، اے سمندر وچوں ہک قطرہ ہی نہیں۔ اللہ قبول فرماوے اور مالک کائنات ساکوں توحید والے مسئلے تے استقامت عطا فرماوے۔ بھائی مشتاق خان، باقی گرمانی حضرات جتنے سال بعد جلسے دا اہتمام کریندن خیرات دا، اللہ دے ناں دی، اللہ کریم انہاں دی محنت قبول فرماوے، بخشش تے نجات دا ذریعہ بݨاوے، دنیا آخرت دیاں بھلائیاں نال اللہ انہاں نوں مالا مال فرماوے، ہر قسم دی اخروی دنیاوی پریشانیاں توں اللہ محفوظ رکھے۔ اللهم وفقنا لما تحب وترضى۔ اللهم يا مقلب القلوب، ثبت قلوبنا على الإيمان، ثبت قلوبنا على دينك۔ اللهم وفقنا لما تحب وترضى۔ اللهم إنا نسألك علما نافعا ورزقا واسعا وعملا صالحا وشفاء من كل داء۔ اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم۔ تہاݙے سارے جتنے دوست، احباب، رشتہ دار بیمار ہن، ساراں کوں اللہ صحت کاملہ عاجلہ عطا فرماوے۔ پریشان حال لوگاں دی اللہ پریشانیاں دور فرماوے۔ جو کجھ بیان ہویا ہے، اللہ اپݨی رحمت نال قبول فرماوے۔ نظامی صاحب ہوراں واسطے، مولانا عثمان صاحب واسطے دعا کرینداں، اللہ کریم مزید انہاں دے علم، عمل، عمر، بیان دے اندر ترقیاں اور برکتاں عطا فرماوے۔ اللهم وفقنا لما تحب وترضى۔ اللهم عاملنا بما أنت أهله ولا تعاملنا بما نحن أهله۔ اللهم أحسن عاقبتنا في أمورنا كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة۔ صلى الله تعالى على خير خلقه محمد وآله وصحبه أجمعين برحمتك۔ جی۔ ساتھی تے صفاں تیار کر گھنو نماز واسطے۔ خیرات نماز دے بعد کھادی ویسی۔